دايبان حيو وبحيه ودن كان حيو دايبان حيو وبحيه ودن كان حيو وحالو أرديا ورديا دكسي يدوبادا وحالو أرديا ورديا دكسي يدوبادا إن أنا فقر بصدر دالكي أنفحي. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اهتدى بهذه إلى يوم الدين. اللهم وفقنا لما تحبه وترضاه. قودهان هلكم وحانك السلام يا أرديدا فصلت صدحات فوم تريغا وحانك السلام يا سلامة إسلامك. السلام عليكم ورحمة الله وبركاته. أرديدا وحان لنا هاي sidaynu wada dareensanahay waxa waxbarashadii waxay naga soo dhaxgalay hakadka waxbarashadii ku yimi inagoo ka duuleyna ayaa waxaynu insha Allah ta'ala isugu nimay in aynu qaadano casharadeenii iyagoo online ah waxna aanay naga baaqanin. Sidaa daraadeed waxaan insha Allah ta'ala maanta bilaaban doonaa darsigii ugu horeeyay inagoo ka sii bilaabayna halkii aynu ka marayna casharada فصل كفوم تريغا مادد نوا اللغة العربية وحن مركا كهالي دونا قبيغان او اوتيريي الشاعر جميل ابن عبد الله ابن معمر شاعر اسلامي من شعراء الدولة الاموية في عهد الوليد ابن عبد الملك ابن مروان ابن الحكم ابن ابي العاص وحلقي دولة الامويين تا 82 يو وحيك هريي ايا شاعر كان مركا اوتيري marka waxa la tilmaamaa gabaygan hadaan yaro muqaddama u sameyno shaacirkani waxa uu ahaa nin abwaana oo kariima oo saxaawo ayo wax bixin leh waxa weeyaan marka muruu'a leh qof aad u wanaagsan ayuu ahaa oo sifooyinkii sifatul karam dhammaantood uu leeyahay. Waxa dhacday marka maalin maalmaha kamida nin marka maal qabeenana dabcan waa ahaa isagoo geeliisi marka meel ka waraabinaya ayaa waxay kulmeen baa la yidhaahdaa inan busayna la yiraahdo inantaasoo markaa yarayd geeliiba waxay sir ceelkii kacab ceelkana dabcan geela ka cabaayey dabeetna markaa waa la hadalaa la isweydaarsaday Jamiil ibnu Cabdallah ibnu Macmar iyo Busayna dabeetna hadalkiiba ka yara taagtaagmay waa la aflagaadeeyey. Aflagaadadii waxay keentay markaa inuu ninkii Jamiil ibnu Cabdallah ibnu Macmar la odhanayay inuu dareen qaato markaa halkaas markaa waxa weeyaan uu dareen ka galay waxaana lagu tilmaamaa qabiiladoodu inay ahayd qabiilada loo yaqaano qabiilatu Nadira oo waxa weeyaan qabiilo runtii u nugul shicirka matalan ku saabsan ghazliga ama xubun shadiid hadii jeer caan bay ku ahaayeen oo waxaba lagu tiriyaaba al-cuduriyuun baa la yiraahdaa niman markaa waxa weeyaan jacaylka u nugul oo had iyo jeer dhowr qof uu kaga dhacay rag iyo dumarba caanna way ku ahaayeen waqtiyadaa hore markaa cid waliba waxbay caan ku ahayd iyaga markaa ghazligaasa loo tiirin jiray. Dabeetana markaa Jamiil ibnu Cabdallah ibnu Macmar hawshii wuxuu ku jiraba waxaa markii dambe soo baxday in uu reerkii u tago markay gabadhii weynaatay ama inantii weynaatay uu siri reerkii doon gabadhii in gabadhii markaa waxa weeyaan loo diiday biayi sabab min alasbaab balla batamcayba in la khaarijiyo la dilo kadibna nin faarisa ayaa loo diray oo la yidhi ninkaas soo khaariji kadibna ninkii faariska ahaa isagoo soo diyaar garoobay buu maqlay Jamiil ibnu Cabdallah ibnu Macmar fara ilaa bilaadihi waa ka cararay xagga iyo bilaadu Shaam uma ilaa Misir buu rixlaystay. Sheeko dheer weeyaan haddaynu idhaahno maanta odhan hala wado runtii lagama soo gayoonayo waan soo ururinaynaa. Marka waxaan ku soo durki doonaa insha Allahu ta'ala naska marka waynu macneyn doonaa ila socda waxa uu yiri ala layta xarfu tamanni weeye ala shalaytadayda alla wayey ayaama safaai maalmihii wanaagsanaa ee fiicnaa jadiidun alla miyay soo cusboonaadaan alla miyay maalmihii wanaagsanaa soo noqda wadaharun waqtigii tawallaa tagayna yaa Busaynu Busayna ay waqtigii tagayna
يعود الله ميو صو نقض أو ميو صو لابط فنبقى أينو أهانو كما كنا نكون سيدا إنو أهان شرني وأنتم كنا أنغا يو أنتم إذن كبا أنغا يو إذن كبا سيدا إنو أهان شرني أينو أهاني قريب وحيس كدو بين قلنا هاي وإذ ما تبذلين وقت وحي أضبحي سامان زهيد هبا إسكا يراده ووح لو باهن يهيب لي قريب وحدو وإذ ما تبذلين وحا أضبحينا إسا زهيد هنقض وحويا مركا وح إسكا ير خليلي وحول الله ضياء جميل صاحب دي رجي إسكو قد دوائين أيا الله ضياء وحولي خليلي صاحب يال ما أخفي وحي أن قرسني أو من الوجد أو من الوجد من الحب تعيل وحي أن قرسني يكال قعيل ظاهر وإيقا صائف بحيب وليه أو ما أنت بنانك أيو إيقا صائف بحيب ودمعي المضايدين بما أخفي وحي أن قرسني الغداة ما أنت إيقا صبحا شهيد وإيقمقضى ووال أركيا إذا قلت مركان كؤراه ما بي وحا إغسغن يا بثينة بثينة وحا إغسغني قاتلي وإدل يا مركان إراه وحا إغسغن أو أه من الحب تعيل أه قالت وحا إغسغن جوابس بثينة ثابت كاسواك إغسغنان يا ويزيد وانك إغسياد يا وكو كردية إذا قلت بوري مركا أنكو راضو ما بي وحا يقصغن يا بثينة ما بي وحا يقصغن يا بثينة بثيناي أو من الحب تعيله قاتلي وميدي دلايا قالت وحي لدي ثابت واكو قصغنانيا هو يزيد واكو قصيادية وإن قلت مركا أنكو راضو أما هذا أنكو راضو بوري ردي إيسو علي بعض عقلي عقل جايجي برد كم إذا إيسو علي طبعاً عقل جايجي وردن بيلا وده تكتبه ليه؟ مركا عقل جايجي برد كم إذا أيوم مركا عطسنا يين ويسو عليه كواحولي وإن قلت هذا أنكو راهض ردي إيسو علي بعض عقل جايجي برد كم إذا أعيش به أنكولن ولاده مع الناس دتك قالت وحي يجوا أبي سابوري بثيني ذاك كا دوني سامين كأديك عقل جاسي بعيد وكافقيهي فلا أنا نقوميه بوري شاعر كني مردود مدلو سوعلين يو بما جئت طالبا وحي آنو إيمي إي آن دوني مدهلا يميه ووحويا مركا يعني وحويا مركا لي سوعلين ما يهلي ماي ولا حبها تعيل كيدنا فيما يبيد ما ها تعيل كيدنا فيما يبيد يفني مدغا دمانا يا مدغا دمانا يا ما ألا ليت شعري ألا ليت ألا شليت ذيذي شعري قبيقيق هل أبيتنا ألا ميان لهيد أن لبريو ليلة هبين بوادي القرى توقع ليره ذو وادي القرى ميان كلهيد إني أنقو إذن وقت قاسي هذا تاسل لعذو لسعيد وقولي سنة يوان برار يا قولي وهل ألقينا ميان لكلمو فردا يدو كليا وحيدة بثينة ميان لكلمو مرة في عنان لهايدي أنيقو أمر لكلمو بثينة تجود لنا هنقود يقضو من ودها من حبها كالقعيل كيدا يتعيل كيدا ونجود أنقونا أنقود يقنئه مي في عنان لهايدي ميان لكل مبولية وقد تلتقي وكل من الأهواء الأحباب ذاتك يستعلبا وكل مبولية وقد تلتقي وكل من الأهواء الأحباب ذاتك يستعلبا وكل من من بعد يائسة من بعد يأسة لابد قرابة وكرا مركي أي كلاقوستين كذب وكل من وقد تطلب واي دل ولا دلبدا الحاجات باهيه هي ارمها ولا دلبدا وهي بعيد يغو فكفكبا ولا دلبدا ومن يعطى قفك لسيو
في الدنيا أدنيدا قفك لصيو أهل قرينا زوجا لمانه قفك لمانه هلا كمثلها أقول سيدا يدوك له فذلك كاسي في عيش الحياة نلشا أدنيدا رشيد مد برار يؤقو ليسن يوي علقت وحانو قاضي الهوى الحب شعيل أيان أقاضي منها أيضا وليدا أي غلاما أنيق أو ويل أه ويل يرى فلم يزل كموسول إلى اليوم إلى مانتا ينمي إنو يقبعه حبها شعيل كيدو أو ويزيد ويسياد ويقره وأفنيت وحا أن كل ما يستي عمري عمري جيجا وحا أن قاطي في انتظار نوالها سوغستي دا انتان سوغايي ايان وقت جيجي اوردان كو قاتي بولي وابليتو وحا ان كود ميستي فيها الدهر الوقت الزمن العمر عمر جي وحا ان كو قاتي وهو جديد ونساقو عصب يموت يختفي واقر سوميا وابابا ايا الهوى الحب شعيلك وابابا ايا مني أنا جوا إجا بابا يا بوري إذا ما لقيتها مر كان سين الله كل مبوري ومر الله لا مر كان الله كل م أيوم بالله إجا كلفريسنا يا بوري أن عادي كسان قنايا ويحيى ويظهر وصائف بحيا وموقنايا إذا فارقتها مر كان وكلا تجنن فيعود حتى نسيدي بكسان قنايا كما كنت أنا هايوك يقولون وحى إليه وأصحابتي سي جاهد جهاد بين هذين يا زميل يا جميل جميل وجهاد بغزوة دول دول ما تسميه يوجب أن جب هذا بقى فعله وأي جهاد بوري جهاد كاسه وأي جهاد غيرهن جهاد كاسه أريد أن دون يا أنك أهين لكل حديث شاك هذا الكستاء أو عندهن يقال شاك يستاء بشاشة بشاشة فرحة أيها تهيبولي أيها برارة وكل قتيل متكستو لنتا أمال ديلا عندهن إيجا أكتود أما سببتود أول لنتانا شهيد وشهيد الغرام شهيد ما هبولي الجهاد والقتل انتا سمركا نكسو أرورينو إن شاء الله بالوحن هذا يسكو دينا إن أي نصارنو لحنكي أما سيقضي قافيدا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آل ليت أيام الصفاء جديد ودهر انت ولا يا بوثين يعود فنبقاك ما كنا نكون وأنتم قريب وإذ ما تبذلين زاهد خليلي ما أخفي من الوجد ظاهر ودمعي بي ما أخفي الغذا تشاهد إذا قلت ما بي بوثينة قاتل من الحب قالت ثابت ويزيد وإن قلت ردي بعض عقلي أعش به مع الناس ذاك منك بعيد فلا أنا مردود بما جئت طالبا ولا حبها فيما يبيد يبيد ألا ليت شعري هل بيتنا ليلة بوادي القرى إني إذا لسعيد وهل ألقي إنا فردا بوثينة مرة تجود لنا من وديها ونجود وقتلت قل أهواء من بعدي يائسة وقد تضلى
الحاجات وهي بعيد ومن يعطى في الدنيا قارنا كمثلها فذلك في عيش الحياة راشد علقت لها ومنها والدا فلم يزل إلى اليوم ينمي حبها ويزيد وأفنيت عمري في انتظارنا واليها وأبليت فيها الدهر وهو جديد يموت لها ومني إذا ما لقيتها ويحيى إذا فارقتها فيعود يقولون جاهد يا جميل بغزوة وأياجي هذه غيرهن أريد لكل حادثة عندهن بشاشات لكل حادث عندهن بشاشات وكل قاتل عندهن شاهد